اڄ جي ڪهاڻي آهي ڀائرن جو ساٿ. ڳالهه رامائڻ جي سمي جي آهي، جڏهن رام ڀڳوان جو يڌ راوڻ سان ٿئي پيو. انت سمي تي رام ڀڳوان راوڻ کي ناڀي ۾ تير هڻن ٿا ۽ راوڻ ڌرتي تي اچي ڪري ٿو. ڌرتي تي اچي ڪري ٿو، ڌرتي به ڪانپجي ٿي وڃي. هن ٽائيم تي رام ڀڳوان پنهنجي ڀاء لڪشمڻ کي چون ٿا ڪي ڏاڍو مارمڪ سمي آهي، جدائي جي بيلا آهي پر تڏهن به مان چاهيندس ڪي تون راوڻ سان سيک وٺي اچ ڇو ته هو مها گياني هو ته هو توکي ڪجهه به سيکاريندو هو توکي هميشه ڪم ايندو ته ڪٿان به ڪجهه به سکڻ لاء ملي ٿو ته هميشه سکندا رهو ته اهو ٻڌي ڪري لڪشمڻ راوڻ وٽ وڃي ٿو ۽ هن جي سر جي پاسي ۾ وڃي بيهي ٿو ۽ هن کي پرارٿنا ڪري ٿو ڪي مان چاهيان ٿو ڪي توهان مون کي ڪجهه سيک ڏيو. جيئن ئي رام ڀڳوان ڏسن ٿا ته چون ٿا جڏهن توهان کي ڪنهن سان گيان وٺڻو آهي توهان ان جي سر پاسي نه پر پيرن پاسي وڃي بيهو ته هو توهان کي سيک ڏئي سگهندا. اهو ٻڌي ڪري هو راوڻ جي چرنن وٽ وڃي بيهي ٿو ۽ چئي ٿو ڪي توهان مون کي جيون جي ڪهڙي سيک ڏيڻ چاهيندا؟ راوڻ چئي ٿو مان توهان کان هڪڙو ئي سوال ڪندس مون کي ان جو جواب ڏجو. لڪشمڻ چئي ٿو جي ته راوڻ چئي ٿو ڪي مان براهمڻ آهيان ۽ توهان کشتريه آهيو مان توهان کان ڪل ۾ وڏو آهيان. مان مها گياني آهيان، منهنجي گيان جو چرچو چار لوڪن ۾ پرسڌ آهي. منهنجي لنڪا سوني جي، مان ويڀو ۾ توهان سان وڏو آهيان. منهنجي سينا توهان کان وڏي، مان شڪتي ۾ توهان کان وڌيڪ آهيان. ۽ سڀنين کان وڏي ڳالهه ڪي هي يڌ جيڪو ٿيو پئي هي منهنجي ڌرتي تي پئي ٿيو ته پنهنجي ڌرتي تي انسان جو ٻل ڪجهه الڳ ئي هوندو آهي ۽ تان ٻه ونواسي ڀائر اگهارا پير آيا ۽ اڄ منهنجي هي دردشا ڪئي آهي منهنجي لنڪا جي هي دردشا ٿي آهي هن جو ڪارڻ توهان مون کي ٻڌايو لڪشمڻ چئي ٿو ڪي مون وٽ هن جو ڪو جواب ڪانهي مان مون کي هن جو جواب توهان ٻڌائي سگهو ٿا ته راوڻ چئي ٿو ڪي ڌيان سان ٻڌجو ڪي پهرين ڳالهه ته مان چرتر هين هئس ۽ توهان چرتر وان هئس ڪي ماڻهن جو چرتر اگر هڪڙو دفعو ڪري پيو ته پوء هن کي ڪير ٺاهي ڪانه سگهندو آهي ۽ ٻي ڳالهه ڪي تنهنجو ڀاء توهان سان گڏ بيٺو هو ۽ منهنجو ڀاء مون سان گڏ ڪانه هو ته اڄ منهنجي هي دردشا ٿي آهي ته اسان جا وڏا به اهو ئي چوندا آهن ڪي ڀائرن جو هٿ پڪڙي رکجو ته ڪڏهن ڪنهن جا پير پڪڙڻ جي ضرورت ڪانه پوندي ته هميشه گڏجي رهو خوش رهو کلندا رهو کلائيندا رهو ڪڏهن پنهنجي لاء ڪڏهن پنهنجن جي لاء جئي جهوليلال.